بله، بخوابی، کمخوابی و ایجادی. پرواز قشنگ است ولی با پر و بال خود. روز بخیر دوستانم، به همه شما سلامتی خواهان هستم. گفت در زندگی همه درها برای ما باز است، اما بعداً با رفتار، با کردار، با گفتار درهای خود را میتوانیم محکم بکنیم و یا میتوانیم باز بکنیم. چندین دلیل ها است، اما مختصر گفتیم. دوست داشتم در چندین لایحه شما پهلویم باشید. پهلو بودن شما به ماننده که هر کاری که من با دست راست میکنم، وقتی زورش آمد دست چپ فوراً همراه میشود و کمک میکند. و یا با یک دست ورزشگر با یک لیلک جنگیدن نمیتواند، لیلک میشکند. باید پنج بشود، پنجه بشود. ضربه تاثیرناک است. اصلا اما در کامنتاری ها میگفتند که بلوگر یا چیز دیگر. راستی بلوگر نیستم. کاری من کارگردان است. کارگردان هستم، کینماتوگراف، یعنی رژیسور. در این ساحه هر چی رو که ما میگوییم و دوست داشتیم که این رو نمایش بدیم. یا بعدا هم میگوین که در موقع بلوگر یا چیز دیگر. راستی من بلوگر نیستم، گرچه مردم این گناه قبول کرد. و یا میگن که برای پول کار کنی چی کارها نمیکنی. راستی به خدا قسم، از اون یوتیوب و دیگر چیزهایی که ما برای شما پیشنهاد میکنیم یک درم هم من به خود نگرفتم و شاید نگیرم هم. هر کاری که برای جامعه میکنیم ما از صدق، از قلب میکنیم. هر چی که از من یک ذره مبلغ به دست نآوردم میتوانم حالا هم پیوست کنم، لیکن نکردم و نخواهم کرد. شاید با اون خاطر بعضن دوستان میگفتن که خیلی نعمت است، استفاده برمیگفتیم. نه، هر چی که فایده بر جامعه است من کوشش میکنم که او رو فقط تقدیم بدارم. پس قصه کوتاه، دوست داشتم که در یک لایحه هر نفری که خواهشمند باشد پهلوی ما باشد، با ما کمک بکنه. در کدام صورت خواستیم که چندین بار گفتیم یک استودیو باز کنیم که هم اودیویی باشد هم ویدیویی باشد. یعنی که هم توانیم که کتاب ها رو چند قدر بزرگان داریم، کتاب هاشون خوب است. مثنوی معنوی چند قدر قصه های دارد که یک کیفیتی میبرم از خوندنش. من دوست میدارم که رو اودیویی بسازیم و برای شما هم پیشنهاد کنیم. شما که وقتی کتاب خواندن ندارید اما گوش کرده میتوانید، چه در داخل ماشین است چه هر کجا باشید. یک لایحه دیگر داشتیم، خوشبخت‌ترین زن در عالم، برای تمام زن ها است. و خیلی این اودیویی یک سوی است. بعضا موضوعهای بسیار مهم است در زندگی. وقتی من میشنیدم که چند قدر مردم خودکشی میکرد، از چه سبب؟ سببش بعد معین است. و دوم باشد طلاق دادن اویله ها، جدا شوی، ویران شوی اویله ها. این دو موضوع بسیار مهم است که من خواستم که بر این دست بزنم و با طریق رولک و یا سخن ها لااقل یک نفر را هم از این راه بد گردانیم. یک شعار داریم، یک کار داریم. کار من چی است؟ مردم رو دلش رو گرم کردن به زندگی است. بیشتر مردم نمیدوند زندگی به مانند مادر است، چون گفتیم گاه لط و کوب من میکند به خاطر اصلاح و تربیه و گاه آغوش من میگیرد به خاطر محبت. کم هستند نفرانی که در هر دشواری و پستی زندگی طاقت میکنند. و یک نقطه هم باشد بر آنها ما چیز رو بفهمانیم. یا میگفت که یک سخنی توی چیکار میکنه یا یک نوار چیکار میکنه. چندین بار میگفتیم پدر و پسر کوه میبرویند، پسر خسته میشود، خردکک بود مانده میشود، گریه میکند، میگوید پدر مرا روی کتفانت گیر. پدر خسته بود نمیتوانست، اما یک شاخچه رو میشکند و پسرش میدید، میگه ما بچم این از چای تو. پسرک نشسته چوه گویان دوچان قوه میگیرد میفروید. پسرک خسته بود گریه میکرد نمیتوانست فرامدن، یک شاخچه رو شکست دادن، چوه گویان فرامد. میگفت یک سخن میتواند انسان را زنده کند، یک گفتار، یک رفتار میتواند انسان را دیگرگون کند. این دلیل، هزارها دلیل دیگر است. خیر کوتاه، با این خاطر خواستیم که یک استودیو باز کنیم یا چیز دیگر. خوب میشد که اگر که هر نفری که میخواد در این کار سهم خود رو گذارد، با ما کمک کند و در این شریک شود، در همین جا
метавонад бо мо кӯмак бикунад ва паҳлӯи мо бошад. Чун мақсади мо як аст гуфтем, муҳаббат ба ватан, муҳаббат ба модар, бародарӣ, меҳру уқубат, ҳар чӣ ки мардум ниёз дорад, ҳамонро мо ба мардум ошкор месозем. Як лоиҳаи бузург дорем, ваъда намедиҳем, лекин кӯшиш мекунем ки ӯ дар таърих бимонад. рости тӯли чанд моҳ мешавад ки инро кор карда истодам. филм ном дорад Тоҷикон. ҳар тоҷике ки агар ки ин филмро тамошо кунад ва гӯш кунад ва бовар дорам ки муҳаббаташ даҳчанд зиёд мешавад. чанд қадар бузургон дорем ва чанд қадар мо мардуми тоҷик бо чӣ душвориҳо будем. Як порчаи шеърӣ буд, ман фақат маъниша мегӯям. мо мардуми тоҷикро ҳар қадар буд ба монанди як паррандае буд, мегуфт парҳоямонро мебуридан, аммо дубора мелезид, пар мебаровард, мелез, ё ки ҳар куҷо сар боло мекардем, шамшер мезадан. тамоми аз асрҳои кӯҳна сар мекунем, муфассалтар, соддатар. мо чанд қадар бузургҳо дорем, ба он хотире ки баъзан ҳастанд нафароне ки дар ҳар куҷо мераванд шарм медоранд худшона тоҷик гӯянд. ёд дорам як аз берун як нафар ба ман гуфт ки ман дӯст медорам ки тоҷик бошам, ман дӯст медорам ки тоҷик бошам. ман дар ҳайрат мондам. ман пурсидам ки сабаб, причина, русӣ гап мезад. гуфт ки медонед шумо тоҷикон пояи ҳам дунявӣ ҳастед, илмӣ ҳам динӣ. гуфт. ман гуфтам сабаб. гуфт тиб аз шумо аст, медитсина аз шумо аст, химия, ситорашиносӣ, тамоми илми дунявиро аз мо аст. ва агар ки динӣ бигирем, имом Бухорӣ, имоми Аъзам, Ғаззолӣ ва дигар ҳазору як далелҳо меовард дар бораи тоҷикҳо чӣ гуна гап мезад. ман қабат гӯшт мегирифтам ва ифтихор мекардам ки тоҷикам. ин гуна мавзӯъ хело зиёд аст ки дар бораи ки мо бо чӣ душвориҳо гузаштем ва ин боз бармегардем атрофи ин. аммо чанд қадар мегуфт ки мухлис дорем ва подписчик дорем. лоақал агар як нафаре ҳам пайдо шавад ки барои мо як балангӯяк бигир, ҳар куҷо меравем, дар ҳар куҷо сабт мекунем, як балангӯяк бигир ё чиз, дар ҳар сурат агар ки ҳамроҳ бошем, паҳлӯи мо бошед, бисёр хуб мешуд, дӯст медоштем. ва инҷо поён, яъне ки Киви кошелёк боз кардан, бачаҳо гуфтанд ки кӯмак мекунем. Киви кошелёк ва Сбербанк боз дигар ҳаст. ин чизҳое ки мо дар поён мегузорем, рақамҳояшонро. агар ки ҳамин подписчикҳои худамон мегуфт, доим дӯстам шух буд, мегуфт ҳамин подписчикот, ҳамин 100 рублӣ агар ки барои ту партоям, худ як қисми ӯ обод мешуд. бале, ана ҳамин кор фақат ман намедонам маро дуруст бифаҳмед. ҳар касе ки бихоҳад дар ин кор ҳамроҳ бишавад, дар ин кор рости чун гуфтем кӯшиш мекунем як фоидае бар ҷомеа биёрем ки мо тоҷикон сар боло карда гардем. нақшаҳо хело зиёд аст ва ҳар коре бикунем, як маводҳои омода бикунем ки телевизионҳо пул дода аз мо бихаранд. шуморо дӯст медорам. худро эҳтиёт кунед. худоҳофиз.